دختری خالت میگیری گپی من یاتا تمام دیگه من گپ ندارم دیگه ای سر تو بگره فقط ایدیم هم کسلی و چتم سهر عبید بگه پوچه بجق دست جانم زده همی زندگی صد حیف که وقتی تیسیو کردم مؤلفی سناریو و کارگردان رجبعلی ابرانی. الو لبای اپا جون السلام علیکم ناز رحمت چی؟ آخی ما همی وعده دادیم که دختر شما کلین میکنم دختر شما کلین میکنم چی خیلی نغز دیده چی خیلی حالی همیجا بیای ای بچه ما پوست و پر ای بچه نبرارم نمیمونم وای گفتن میگیره اینجا گبزنی خونه منم اپا من میخوام که میراث خونه من با دیگه آدمی بگونم و نه این حواس میکنه آرزو میکنه که دوست داشتهش میگیره من همی گفتم اپا جان دختر شما میکنم دختر شما میکنم شما زیق نشوین اوخی همی دختر شما انشالله دختری من میشه پگم دختر شما من صاحبی نکنه منی کسلیه من دیگه کی صاحبی میکنه مایل اپا جان آزی بیایم من لینگوش هم میشکنم این دوست داشته داره خیر شما زیق نشوین بچه اینو بکر ایستو الو رجبعلی در کجایی؟ کار دارم چنه مرد کارم در کاری؟ اکو تو با من دروغ میکنی؟ حاضی قطعی همو دختر دیدن تا ما تیم نگفتم که دوست داشته پوست داشته تا دفکا عبرات با تو من دروغ میکنی که در جای کاری بچه ترس خونه بیو کی پاها تمش کنم اونجا رفته 5 مینوت در وقت با در کار موچه کار میکنه موچه اینه دیدی آزی خونه بیو ای خونه بیو توخی سلام علیکم چه جان و علیکم السلام اومدی بچه؟ چرا داریم چرا خوبه زنگ زدیم چه خواطر کردیم بخیره؟ ایزان نمیکشی دروغ میگین؟ آخه بچه های خاله دیدن تکو؟ قطعی نغز دیده قطعی دوست داشته دیدن تکو؟ آخه ای کار برو من مقصد رفتم یعنی ساعته مقصد نازنین رفتم دیدم قطعیش 4 تا صحبت کردم با وقتی آدم خشم میشه کوچه نامش میگیری از چشمات علاق میپرن؟ خیلی چه آخه آدمی را دوست بداره آدمی را که دوست بداره خیلی همینه بچه تو میدونی که یگام نغز دیده پغزیده تا نمیگیری من گفتم که دختری خالتا کلین میکنم آخه پگه این خانه و دری مرا میراثی مرا مال و ملکی مرا باید یک صاحبی کنه آخه صاحبی مال و ملکی من فقط دختری خالت شده میتونه من کسلم مرا باید جیانی خودم بانی کنه با جای دخترم میشه در این خانه تو چی خیلی نغز دیده و چی خیلی دوست داشته و یگام نغز دیده دوست داشته پوست داشته نمیگیری دهان تا پری آب کرده گب نزه فهمیدی؟ چه در نام صدقه چی در کاره همی کاری مجبوری؟ چی در کاره همی کاری که من نمیخوام چه جان؟ آخه در زندگی باید یک آدمی را انتخاب کنیم که ما بدانیمش بشناسیمش دوستش بداریم آخه ما یک آدمی را نمیشناسیم نمیدونم پگه میام ممکن که ما موافق نبیم چه ممکن ستاره ما در دیگر موافق نباشه دیگر نغز نبینیم چه دوست داشته پوست داشتن تو لازم نیست او دوست داشته تو الله اکبر ما این هفته توی قرار میتیم دختری خالت هم میگیری گفتم دختری خالت هم میگیری گپی من یاتا تمام دیگه من گپ ندارم دیگه آخه چه جانی من دختری خاله نه همه نفری که دوستت بداره و چه قدرت کنه همه اعضای اویله را و چه جان قدر میکنه دوست بداره احترام میکنه حرمت عزت میکنه هم پگه میاری و چه خیلی 1000 گپ شدنش ممکنه آخه یگام 1000 گپ نمیشه تمام گپی من تمام دختری خالت کلین میکنیم دختری خالت دوست داشته پوست داشته امون الله اکبر تیاری توی میبینی من همین حوزی زنگ میزن ای پگه قفای توی میشی من نمیگیرم شو چه جان گفتم میگیری فهمیدی
тамошобинон азиз, телефони дасти шумо фақат барои видео тамошокунӣ ё занг задан нест. Шумо метавонед тавассути телефони мобилитон дар хона бишинед, хона наброен, кор фаъолияти хитона бизнес хитона пеш бурда дар як моҳ ками кам аз 3000 сар карда то 15000 сомони пул ба даст биёред. барои ба кор қабул шудан шумо дар диплом лозим нест, забонҳои хориҷа донисан лозим нест, ягон каса илтимос намекунед, ягон каса ягон дирам наметеҳед. донишҷӯ духтарако 100% метавонед кор кунед. апҳое ки дар корхонаҳои давлатӣ ё корхонаҳои шахсӣ кор мекунед, шуморо ҳам 100% метавонед. фақат дар як рӯз 3 соат вақттона сарф мекунед ва ҳар моҳ ҳам хеле маошҳои беҳтарина қабул мекунед. барои ба кор қабул шудан шумо чӣ кор мекунед? ватсапи директори ширкати Фаберлик Апай Нодираҷон дар кинои поён дар мондагӣ айноми додарактон Раҷабалӣ Ибронӣ ҳозир акак менависен. Апай ма тамоми нозукиҳои кора нуқта ба нуқта шуморо ёд метавонам мефаҳмонам ва шуморо метавонед ки дар оянда маошҳои беҳтарина соҳиб бишед. дар ширкати Фаберлик кор кардан чӣ хубиё дорад? 21 рӯз пас маош мегирен, ғайри маоши мегирифтагитон ҳар моҳ туҳфа мегирен ва инчунин вақти шумо 2 моҳ 3 моҳ дар ширкати Фаберлик кор мекунед, директор мешен, дар ин ҳолат 20000 сомони аз ҷониби ширкат туҳфа мегирен. инчунин як чалаи тиллои дига аз ҷониби Апай Нодираҷон. барои ҳамин ҳаракат кунед, кор кунед ва ногуфта намона вақте ки шумо дар ширкат кор мекунед ва таваллуди ҳар як фарзандтон мешавад, бо барои таваллуди ҳар як фарзандтон 10800 сомони дига аз ҷониби ширкат туҳфа қабул мекунед. ҳаракат кунед, ватсапи Апаҷони мода бинависен ва кора оғоз кунед. озӣ занг мезан, ай пага қафои туй мешем. ман намегирам шуча. ҷон гуфта мегирӣ. фаҳмидӣ? میجگونه безори ҳами кампир шидме. на исна мешава, на усна. чойм биёр, овум биёр, дорум биёр, ҳалқам қоқшид. кай мемурда бошама халос шам. одами касалия хоб мерафт я дам мегирифт. дам када будам бармешава заҳр марг шаваша. холайна чойтон дам када. میجگونه دارم بیا. اینا خزن خرین ما چی میدونم شما چی دارو میخرین؟ هر روز یا دارو تون گرفته استین. میجگونه یا چایم نریختی؟ یک پیاله چایم ختم خسته ریخته خوردن نمیتونین. نه یکم میجگونه نکنین ما کار دارم. زنک؟ او زنک جونی من. ای زنک جون چی حال داری؟ گفتگی خیلی همشه خرید کردم آوردم جونی من. با مرا آورده یا خیلی؟ چی خیلی خوش دختگی. او پتر آوام بکی آوام دیگه زنک. چی بین استرینی؟ چی کم بودی هر؟ بیزار شدم همی زندگی. ای سر تا بگره فقط ایدیم هم کسلی و چتم. سحر عبید بگه پوچه بجیق دست بجیق دست جانم زده همی زندگی. یا برخته بجای ما بمان یکریم 2 سال میشود توی ما فقط کسلی بانم. زنک خیلی ما و تو وظیفه‌مون همینه که خدمت کنی. مادری ما یک فرزند داره، یک بچه داره و هزاران امید و آرزو کلان کرده که امروز مقصد گپ که ما و تو نگاه بینش کنیم. برخونه پاو خواهرش دمانش یاد روز مرم برم دم بگیرم. مرم محتاجم که یه روز باشه یا تماشا برم یا دم بگیرم. ای روز اومدم فقط کسلی بونیم کردم، کسلی بونی کردم، داروش دادم، دست جقیدم، پا جقیدم. گیزاله شدم آخی. جیانش میشه مقصد مادری ما جیان گفته تو را کلین کرده که دختری اپاش مقصد نگاه و بینش کنه. دیگه خلا میشه و گفته بیا بکشین ما. جیانشم گفته دیگه فقط خدمتگاری کنم. زنک
گفتستم که هر یک آدم باید چیکار کنه؟ صبر کنه، تحمل کنه. من نمیخوام مادری من میخوام مادری من صحت باشه، سلامت باشه، دارو نخوره که خیلی زندگی همین چیکار کنیم؟ مرا جواب تبرم در خونه چم بسم یا که بعد کامپیوتر چت در خونه پاو خواهرش من یا روز نگاش کنن. زنک تا قلت خورده چه خواهر پاش من خونه خواهر پاش میمونم، خونه فرزندش موندگی، خونه بچه یگانش موندگی، من چه اوچم میگیرم خونه خواهر پاش روی میکنم. فرات همین نه فرات میرم در خونه و چم استم. زنک تی خیلی عقل داری یا نداری؟ زنک السلام علیکم بچه جانی من. بچه جانی من. جانی من. جان می. ساک پاک تو بچه. خیلی بچه. بچه. تینجی خوبه؟ سلامتی خوبه؟ حالا خوبه. حالا تینجی. شکر. تو خشیشتی ها؟ من هم خدمت امروز به هموطنم گفتم بریم یکون جاک بریم. یک سیر سیاحتون برم، یک تماشاتون برم. و یکون جاک بریم، یکون ششلیکای. یکون آشای بخوریم ها و چه جونیم و یک جای ها یک تماشا میکنیم چرخ میزنیم مییم ها. بچه‌م در کار نبود، همه چی بود در خونه. و چه جونیم جون شدیم زیخی نکنین دیگه، فکرشو نکنین و چه همه رفت توکلش به خدا. آدمی که به قدر همین زندگی، به قدر همین شرایط، به قدر شوهر، به قدر زندگی آباد نرسید 100 نابود شد. چه توکلش به خدا جیانت 1000 نابود شد. چه جانی من چیزی قیمه کنی؟ هر بار قدی تو را میبینم، قامتی تو را میبینم، درون میسوزم بچه. گفتم دختری اپاما بیارم که مرا سوی بیکنه، دختری اپاما بیارم که دختری من شبه. یکی روزی دختری اپاما آوردم یه بار کسل شدم بچه. صد حیف که بختی تیسیو کردم بچه. بچم میدونی چی؟ من چند نفهمیدم. اویله را خیش تبار بودن و همخون بودن نمیسوخته. اویله را فقط مهر و محبت میسوخته، دوست داری میسوخته. صد افسوس که من دوست داری و مهر و محبت اشمو جدا کردم. بخشش بچم، صدها بار بخشش. مؤلفی سناریو و کارگردان رجب علی ابرانی.